دروت ءُ دراہبات۔ من چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجے، مارچ ءِ 15 تاریخ ءُ روچ چارشنبے۔ چہ روس ءَ 49700 میٹرک ٹن گلہ گوادر ءَ سر۔ بلوچستان ءِ مہلوک ءِ گوشگ انت کہ گلہ گوادر پورٹ ءَ کایاں، سندھ ءُ پنجاب ءَ برگ باں، پدا بلوچستان ءَ آرگ گرانیں نہاد ءَ بہا کنگ باں۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءَ مارچ ءِ ماہ ءِ پگارانی نہ دئیگ، بلوچستان یونیورسٹیز ایکٹ 2022 ءِ پالیسی ساز ادارہاں نمائندگی، وائس چانسلر ءِ بدل کنگ ءُ دگہ لوٹانی حق ءَ وائس چانسلر سیکرٹریٹ ءَ زہرشانی کیمپ، کیمپ ءَ سدانی حساب ءَ استاد ءُ اسٹاف ءِ مردم ہوار۔ خضدار ءِ دمگ دو تلوار ءَ تراک، دو مردم بیران، بازینے ٹپی۔ پولیس ءِ گوشگ انت کہ تراک پولیس ءِ گاڑی سرا کنگ بوتگ۔ گوادر ءَ 100 میگاواٹ لین دئیگ ءِ ہاترا پاکستان ءُ ایران ءِ معاہدہ، معاہدہ ءِ سرا دوئیں ملکانی توانائی ءِ وزیراں دستخط کتگ۔ ہرنائی ءِ دمگ شاہرگ ءَ ٹریکٹر ای آئی ڈی تراک ءَ تباہ، ٹریک ہما وہد ءَ زد ءَ اتکگ کہ فورسز ءِ پوسٹ ءَ سامان برگ ءَ بوتگاں۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءَ گوشتگ کہ ماہل بلوچ بے سریں کیس جنگ ءُ بندی جاہ ءَ بند کنگ بوتگ۔ مری اتحاد ءَ گوشتگ کہ خان محمد مری ءِ کہول پولیس ءِ زبردستی بیان دیائینتگ۔ صوبائی وزیر عبدالرحمن کھیتران گرگ ءُ بند کنگ بہ بیت۔ بلوچستان university of information technology, engineering and management sciences ءِ کاردارانی پگار نہ دئیگ ءِ ہلاپ ءَ زہرشانی۔ گوں بلوچستان ءِ گورنر ءَ گند ءُ نند، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ لوٹ۔ بلوچستان نیشنل پارٹی ءَ گوشتگ کہ تربت ءِ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ خالد ولید سیفی ءَ نوٹس دئیگ ءِ مذمت کنیں۔ خالد ولید سیفی ءَ ٹوکن ءِ ہلاپ ءَ گپ جتگ، بے توار کنگ ءَ اے گامگیج زورگ بوتگ۔ دلگوش کنیں سرجمیں ہالاں۔ چہ روس ءَ 49700 میٹرک ٹن گلہ گوادر ءَ سر بوتگ۔ پاکستان ءَ چہ روس ءَ 4.5 میٹرک ٹن گلہ درآمد کنگ بیت ءُ اے درگت ءَ دومی روسی جہاز ایم وی رچ گوادر ءِ پورٹ ءَ سر بوتگ۔ چہ ایشی ءَ پیسر یک جہازے 2 مارچ ءَ گوادر پورٹ ءَ ننگر بوتگ ءُ گلہ کشگ ءُ برگ بوتگاں۔ روس ءُ پاکستان ءِ معاہدہ ءِ ردا نو آپی گرابانی سرا 45000 میٹرک ٹن گلہ پاکستان ءَ آرگ بیت۔ اے گلہانی ایرگیجگ ءُ اسٹوریج ءُ سر کنگ ءَ چائنا اوورسیز پورٹس ہولڈنگ کمپنی، اے دگہ پاکستانی کمپنیاں وتی انتظام سرجم کتگاں۔ بلوچستان ءِ سیاسی راہشونانی گوشگ انت کہ ہمے گلہ گوادر پورٹ ءَ کیت، بلے بلوچستان ءَ اسٹوریج ءُ ریفائن کنگ ءِ آسراتی نیست۔ گوادر ءَ چہ پنجاب ءُ سندھ ءَ برگ بیت ءُ اودا ریفائن کنگ ءُ دروشگ ءَ پد بلوچستان ءَ آرگ ءُ بہا کنگ بیت۔ چہ ایشی ءَ بلوچستان ءَ آرت ءِ نہاد سک باز انت۔ باید انت کہ وفاقی ءُ بلوچستان حکومت اے بابت ءَ گامگیج بزوراں۔ بلوچستان ءِ گلہ ءِ کوٹہ چہ ہمدا گیش ءُ گیوار، اسٹور ءُ ریفائن بہ باں، دانکہ پہ ارزانیں نہاد ءَ بلوچستان ءِ مردم اش زرت بہ کناں۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءَ مارچ ءِ ماہ ءِ پگارانی نہ دئیگ، بلوچستان یونیورسٹیز ایکٹ 2022 ءِ پالیسی ساز ادارہانی نمائندگی، وائس چانسلر ءِ بدل کنگ ءُ دگہ لوٹانی حق ءَ وائس چانسلر سیکرٹریٹ ءَ زہرشانی کیمپ جتگ۔ کیمپ ءَ سدانی حساب ءَ استاد ءُ اسٹاف ءِ مردماں بہر زرتگ، وتی لوٹانی حق ءَ نعرہ جتگ۔ راہشوناں تران کنان گوشتگ کہ نابودیں وائس چانسلر ءَ استاد ءُ اے دگہ اسٹاف ءِ مردم لاچار کتگاں کہ ہر ماہ پہ وتی جائزیں حقاں زہرشانی بہ کناں۔ مئے لوٹ گوں گورنر بلوچستان ءَ ہمیش انت کہ اے نابودیں وائس چانسلر ءَ بدل بہ کن۔ آہاں لوٹ کتگ کہ بلوچستان ءِ حکومت یونیورسٹی ءِ مالی ءُ انتظامی بحران ءِ ہلاس کنگ ءَ کم چہ کم 2 ارب کلدار ءِ بیل آؤٹ پیکج بہ داں ءُ پہ بلوچستان ءِ درستیں یونیورسٹیاں 10 ارب کلدار انڈومنٹ فنڈ ایر بہ کن۔ آہاں گوشتگ کہ بلوچستان ءَ یک پندل سازی ءِ ردا وانگ ءُ زانگ ءِ عمل متاثر بوگ ءَ انت۔ آہاں گوشتگ کہ داں آہانی لوٹ پورا نہ باں، زہرشانی کیمپ برجاہ بیت۔ اش ات انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا مہلب بلوچ ءَ بدئے اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔